راح اطلع نفسي ملكة جمال واخليك انت قفش كده وبحرك بعرقك بقرفك. ليش ما تحط مزيل عرق؟ ترى ريحتك سمك. يا بنت نار. ريحتك سمك وانت واقف جنبي. الله ما شوف دي ريحه يما، البصل، دي ريحه شوف. البصل، دي ريحه شفت؟ البصل. شوف شوف، بحط منديل على خشمه. والله ريحه البصل، ريحه البصل مو ريحتنا، ريحه البصل اللي اكلتيه. البصل وراه بيبسي، تخيل تخيل التفاعل. ما انت اكلت بصل. والله ما اكلت. والله والله حطيت لك بصل، اقسم بالله. إيه؟ ما والله ما اديني. هاي الشاحنة مالتي. تليفوني. ايه. اتركها ذكرى يا حسن. هذا اذا تريدي تكفرين عن ذنوبك راجعي لي المطعم. هاي مالتي يا غبي. مالتي. وانا بوقتها مكيف. طيب، هقول لك اعطيني تذكرة. شنو تذكار؟ اعطيني ال power bank تذكرة. تذكار ايه؟ ذكرى. تعرف كم سعره كم؟ إيه. ذكرى، تعرفين هالذكرى بيش؟ ب 300 ذكرى الله دولار. يرحمه. ذكرى ب 300 دولار. ذكرى خذي الله دي. يرحمه. خذي، ها خذي دي تذكار. بس اعطيني ال power ذكرى حسن.